تعال تعال، هذا bot، تعال شيلي، هذا bot. طوينة، خاف خلاص. يكذب عليك كالعادة. لا لا، bot، تعال شيليه على مود تقييمك. لا، أنا ما شيله، أنت شيله. بابا، شيليه على مود تقييمك حبيبي. لا، أنت شيله. لا، هاي شلون؟ كذب علي؟ شنو اكذب عليك؟ ما ادري اني طلع لاعب، لو ادري شايله من ما أدري. البدايه اني. إيش ما أدريك؟ عبالك لاعب، ها؟ عبالك عبالي لاعب. bot. ها؟ لا، حبيبي، واضح عبالي. إنه لاعب فاصل، كذب عليه. الحين الكيد يطير والتقييم يطير. يلا bye bye، أنا حبيبي، يلا عبالي ألعب bot، ايش ما وياك. ادريني والله، لو ادري شايله اني. سؤال، هو انت تشيله؟ اوقف، لا تفنش بدات امك، اشيله، بس لا تفنش.